أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي اللهم ربنا ألهمنا رشدنا وأعذنا من شرور أنفسنا اللهم أرنا الحق وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ولا تجعله ملتبسا علينا فنضل واجعلنا للمتقين إماما اللهم وفقنا لما تحب وترضى وتقبل منا فإنك خير المتقبلين اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. تمام حضرات و خواتین سے گزارش ہے کہ درود شریف پڑھ لیں. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم آمین یا رب العالمین. انشاءاللہ ہم تھوڑا سا آج ذرا معاملات لیٹ ہو گئے. میں اس حوالے سے تاخیر کے حوالے سے جو ہے وہ معذرت خواہ ہوں آپ لوگوں سے، لیکن یہ کہ اصل میں تھوڑا سا ذرا ضروری بھی تھا کہ کچھ لوگ آنے والے تھے، تو اس میں بھی ہمارا تھوڑا سا ویٹ کرنا تھا. اور اصل بات یہ تھی کہ مجھے بھی تھوڑا سا ان کے ٹائم چاہیے تھا 10 سے 15 منٹ کا، تو اسی لیے میں نے آج تھوڑا سا ذرا لیٹ کر دیا تاکہ لوگ بھی آ جائیں اور پھر میں بھی بالکل پریپیئر ہو کے پھر آپ لوگوں سے یہاں پہ پھر ہم کلاس کنڈکٹ کر سکیں. ٹھیک ہے، تو آئیے انشاءاللہ شروع کرتے ہیں. دیکھیں ایک تو یہ سامنے آپ کو نظر آ رہا ہے، آپ لوگ ایک کام کریں جلدی جلدی اس کا جواب دیں انشاءاللہ، پھر ہم آگے چلتے ہیں کیونکہ ہم ایکسرسائز ساری کنٹینیو کریں گے. ٹھیک ہے، سب سے پہلے کیا ہے یہ انا ذهبت الى السوق انا اذهب الى السوق. ٹھیک ہے، غسل الولد وجهه بالصابون. اچھا اس کا ترجمہ بھی کرنا ہے. لابد انتم ترجموا اولا ثم اجعلوا، یعنی حولوا من فعل الماضی الى فعل المضارع. اچھا میں زیادہ تر عربی بولنے کی کوشش کروں گا آپ سے، آپ ذرا سمجھنے کی کوشش کریے گا، اور اگر آپ کو کہیں سمجھ میں نہیں آئے تو آپ بولیے گا استاد عندي سؤالا یا استاد ما فہمت. ٹھیک ہے، استاد ما فہمت مطلب I did not understand. یا استاد اگر میں آپ سے پوچھتا ہوں ہاں بھائی فہمتا هل فہمتا، تو آپ مجھے جواب دیں نعم استاد فہمت. ٹھیک ہے، تو فہمت کہیے گا کہ نعم استاد فہمت، اور اگر نہیں سمجھ میں آئے تو بولیے گا ما فہمت. ٹھیک ہے، تو انشاءاللہ الان انا ابدأ الکلام بالعربیۃ ولا بد انتم. لا بد کا مطلب ہوتا ہے it is necessary. لا بد it is necessary. لا بد ان تفهموا وتسمعوا جيدا. طيب تسمعوا جيدا وتفهموا جيدا. طيب الجملة الثانية في هذا التمرين غسل الولد وجهه بالصابون. طيب من ان شاء الله يترجم ومن يحاول ومن يغير. يغير to change. اخ فواد ابدا انت. يغسل الولد وجهه بالصابون. وجهه بالصابون يعني هذا يعني غسل هذا ماضي. أي ما هو المضارع؟ هل يغسل أو يغسل؟ يغسل. أيوة، يغسل الولد وجهه بالصابون. خلاص ما شاء الله أنت جيد وأنت صحيح ما شاء الله. طيب بارك الله وياكم. طيب الطالب خرجوا من الفصل. طيب حمد أنت تفضل. الطالب يخرجون من الفصل. الطلاب يخرجون من الفصل. أحسنت يا عمد. بأي جامعة درست يا فيصل؟ أمل هل تستطيعين أن يعني تغيري وتحولي هذه الجملة؟ بأي جامعة درست يا فيصل؟ السلام علیکم. السلام بأي جامعة تدرس يا فيصل؟ أحسنتي تدرس يا فيصل، لأن فيصل هنا مخاطب، وللمخاطب نحن نستعمل تدرس. أحسنت ما شاء الله. طيب الطالبات دخلنا الفصل. نعم مسرت شكيل الطالبات دخلنا الفصل. طيب إيزان أيضا موجود هنا، إيزان أيضا معنا.
إذان هل تستطيع أن يعني تغير؟ الطالبات تدخلون الفصل. لا تدخلون، هذا يا أخي صيغة المذكر. ما هو صيغة المؤنث؟ طالبات مؤنث. نعم طالبات مؤنث. وتدخلون يدخلون تدخل ليس هذا يدخلون لمذكر. يا أخي احفظ، يعني عندما جاء واو نون في آخر الكلمة، واو نون هذه علامة المذكر، ليس هذه علامة المؤنث. عندما أنت قلت الطالبات تدخلون، هذا واو نون ليس بالنسبة للمؤنث، هذا للمذكر. افعل شيئا فقط، يعني دخلنا، هذا نون فتحنا، هذا يعني علامة المؤنث، جمع المؤنث. طيب، الطالبات دخلنا الفصل، هذا الفعل الماضي. طيب الآن دخل يدخل. طيب هذا هو الفعل الأصل. فيدخل يدخلان يدخلون، تدخل تدخلان يدخلن، هذا هو، لأن الطالبات هذا غائب يعني third person. طيب الطالبات يدخلن الفصل. هل فهمت الآن؟ نعم. طيب، لعبت آمنة مع أختها. نعم يا أخ فواد، تفضل. ما هو فعل؟ نعم ما هو يعني الفعل، أصل الفعل يعني؟ لا لاعب يلعب. اصبر اولا اسمع. ما هو الفعل؟ لاعب يلعب. لعب هذا ماضي، ويلعب هذا المضارع. طيب هذا تلعب. احسنت. تلعب عاملة مع اختها. نعم، مع بسبب هذا مع هذا يكون مضاف، واسم جاء بعد مع يكون مضاف إليه، بسبب هذا مع أختها هكذا. طيب أحسنت ما شاء الله. الرقم 7. نعم يا أخ حمد، كتب المدرس الدرس على السبورة. للحمد هذا يعني سهل. يكتب المدرس الدرس على السبورة. أحسنت، يكتب الدرس على السبورة. أحسنت. طيب، سأل الطلاب المدرسة أسئلة كثيرة. نعم يا أمل، تفضلي. يسأل الطلاب المدرسة أسئلة كثيرة. أحسنتي، يسأل الطلاب المدرسة أسئلة كثيرة. أحسنتي ما شاء الله. نزل الركاب من الحافلة. نزل الركاب من الحافلة. إيزان يلا. ينزل الركاب من الحافلة. أحسنت، ينزل الركاب من الحافلة. أحسنت ما شاء الله. ينزل الركاب من الحافلة. غسلت أم الثياب. غسلت أم الثياب مسرد شكيل موجود. هل هي موجودة معنا أم لا؟ اسمعي أولا، أنا مسرد شكيل نعم موجود. مسرد شكيل، هل أنت تسمعين كلامي؟ هل تسمعين كلامي يا مسرد شكيل؟ لا، ممكن هي ليست موجودة هنا. طيب أخ فواد أكمل، يعني هذه جملة أخيرة. أخ فواد أكمل. تغسل أمي. نعم أحسنت. تغسل أم الثياب. أحسنت ما شاء الله. هل أنتم ثياب معناه كلوتس. ثياب معناه كلوتس. طيب ثوب، هذا ثوب مفرد. كلوز ما في ملابس. ايوه ملابس، يعني ثوب كپڑا وثياب كپڑے هكذا. طيب هل انتم تفهمون جميع الجمل؟ نعم. طيب فهمتم؟ طيب هل منكم اي مشكلة عندما انتم يعني اي مشكلة؟ طيب بين لي. عندما أنتم تواجهون أي مشكلة لفهم
الجمل فأخبرني. أنا أظن I feel I believe. أنا أظن I hope. أنا أظن يعني أنكم ما شاء الله تفهمون هذه الجملة. طيب الآن تأتي هنا التمرين. هذا التمرين نحن ننظر التمرين. شوف يعني الفرق بين الماضي والماضي المنفي ومضارع المنفي. الشايع أولا اجعل وحول وتغير هذه الجملة في الفعل الماضي المنفي ثم فعل الماضي في المضارع المنفي. طيب ولا بد وأيضا ترجم أيضا. يلا حمد أنت تفضل. حمد ممكن هو لا يستطيع أن يسمع. إذن هل تستطيع؟ نعم. سر آپ کی اسکرین وہ نظر نہیں آ رہی. اصبر يا أخي. ماذا؟ إنا لله. ممكن هناك أي يعني شيء. اصبر يا أخي. طيب هل الآن تستطيع أن تنظر؟ نعم. طيب الآن حول. أنا أشرب الشاي. أنت حول هذه الجملة في الفعل الماضي المنفي أولا ثم الفعل المضارع المنفي ثم أنت ترجم أيضا. نعم يا أخي. أنت تفكر الآن؟ هل تستطيع أن تسمع يا أخي؟ اصبروا. الآن الأشياء على ما يرام. يعني حمد موجود معنا؟ لا هم موجود معنا الحمد لله. نعم سر. طيب الآن حول. اصبر. أن يعني الطلاب هم يأتون بسبب هذا المتاشر. أيوة ممكن. طيب الآن غير يلا. أنا أشرب الشاي. كيف أنت تقول؟ मुझे किसी के आवाज नहीं आनी चाहिए. हटाओ. ألينا اسكتي ألينا. نعم أنا أشرب الشاي. يلا. أنا ما أشرب الشاي. أنا ما أشرب. لا يا أخي فكر. هذا فعل مضارع. أيوة أخ فواد أنت أولا اجعل. أنت ابدأ يلا. أنا أشرب الشاي. أنا لا أشرب الشاي. لا اصبر. شوف مع فعل الماضي نستعمل ما ليس لا. نحن نستعمل ما مع فعل الماضي. يعني أنا أشرب الشاي. أنا ما شربت الشاي. ما شربت يعني أنت لا تريد أن تكتب أنا فقط اكتب ما شربت الشاي. لا أشرب الشاي. هكذا. الآن فهمتم؟ لا أشرب يعني في المضارع. لا أشرب I don't drink. ما شربت I did not drink. मैंने नहीं पिया मैं नहीं पीता. These are two things. طيب يعني في الفعل الماضي ومع فعل الماضي نحن نستعمل ما. يعني ما شربت I did not drink. मैंने नहीं पी चाय. ثم لا أشرب الشاي. मैं चाय नहीं पीता हूँ. يعني هذا هو الفعل المضارع. طيب الآن فهمتم؟ طيب أخ فواد الآن أنت غير يعني الجملة الثانية أيضا. لعبنا كرة القدم اليوم. لعبنا كرة القدم اليوم. نعم. أول بين لي لعبنا هذا فعل الماضي أو فعل المضارع. بين لعبنا هذا ماضي أو مضارع. ماضي. هذا هو ماضي فقط. اكتب ما فقط قبل لعبنا. يعني قبل لعبنا. نعم. الآن أي غير الآن.
ما لعبنا. ما لعبنا كرة القدم اليوم، خلاص هذا فعل الماضي. ثم الفعل المضارع الفعل المضارع بين. لا، لعب يلعب، يلعب يلعبان، يلعبون، تلعب تلعبان، يلعبن، تلعب تلعبان، تلعبون، تلعبين، تلعبان، تلعبن، ألعب نلعب. فنلعب كرة القدم اليوم، هذا هو الجملة المثبت يعني positive. فأنت تريد المنفي يعني نيجاتيف. طيب نلعب كرة القدم اليوم عندما يعني نغير في الفعل المضارع المنفي. همت أنت تعرف كيف يعني نغير؟ إذان هل أنت تعرف كيف نغير في فعل المضارع؟ لعبنا. لا لا، لعبنا يا أخي. شوف لعبنا هذا فعل الماضي. دیکھیں اب أنا أتكلم بالأردية لكي أنتم تفهمون. طيب میں آپ کو سمجھانے کے لیے اردو بول رہا ہوں. لعبنا یہ فعل ماضی ہے، آپ نے اس سے پہلے ما لگا دیا تو یہ فعل ماضی المنفی ہو گیا، یعنی کہ پاسٹ ٹینس نیگیٹو ہو گیا. یہ آپ سے کہہ رہے ہیں آپ نے پاسٹ ٹینس بھی نیگیٹو کرنا ہے اور پریزنٹ ٹینس بھی نیگیٹو کرنا ہے. تو پاسٹ ٹینس تو کوئی مسئلہ ہی نہیں ہے. اگر پاسٹ ٹینس لعبنا لکھا ہوا ہے اس کے اندر تو ما لگا دو صرف، تو وہ بن جائے گا ما لعبنا. ٹھیک ہے. اچھا انا ما سألت من امل، امل موجودہ ايضا. امل تفضلي، هل انت تستطيعين ان تغيري؟ نعم. الماضي ما لعبنا، طيب ما لعبنا كرة القدم اليوم. طيب والمضارع لا نلعب كرة القدم اليوم. احسنتي، لا نلعب كرة القدم. انا اسف، انا يعني نسيتك، الله يعني انا اتاسف لهذا. طيب ما شاء اللہ احسنتی. دیکھیں نا آپ نے کیا کیا، صرف ما لگا دیا پاسٹ ٹینس سے پہلے تو وہ پاسٹ ٹینس نیگیٹو ہو گیا، اور پھر آپ نے اس کو پھر چینج کیا. پہلے لعبنا سے بنے گا نلعب، پریزنٹ کے اندر ہم کھیلتے ہیں. تو ہم نہیں کھیلتے ہیں تو ہم لا لگائیں گے، کیونکہ پریزنٹ ٹینس میں فعل مضارع میں نیگیٹو کرنے کے لیے ہمیں لا لگانا پڑتا ہے. تو ہم کہیں گے لا نلعب كرة القدم اليوم فقط. طيب الآن الجملة الثالثة. الجملة الثالثة أنا أريد من هناك موجود، هم ليس موجود هنا، هم ليس موجود هنا. إذان موجود. إذان تستطيع أن تغير الجملة الثالثة. علينا، هل أنت تستطيعين أن تغيري الجملة الثالثة؟ سر إذان ہاں بتاؤ. ابھی لا يذهب الى السوق كل يوم. طيب هذا فعل المضارع المنفي، أبي لا يذهب. الآن اجعل الفعل الماضي ماضي منفي، كيف أنت تغير؟ میں بتاؤں؟ نعم نعم بين. ابھی لا ذهب. لا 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 لا، دیکھو اگر تم پاس یوز کرو گے تو لا نہیں کر سکتے نا پاسٹ ٹینس کے ساتھ. ہاں ہاں صحیح. ابھی ما ذهب الى السوق كل يوم. أحسنت، الآن أنت صحيح ما شاء الله. طيب الرقم 4 أخت فواد. أختي تدرس بالجامعة. هذا فعل مضارع. طيب هذا فعل المضارع. أختي لا تدرس بالجامعة. لا تدرس. لا تدرس بالجامعة. صحيح ما شاء الله. الآن غير في الماضي منفي. ماضي منفي. أختي ما درسوا. لا ليس ما درسوا. شوف درس، درسها، درسوا، درست، درست. أختي ما درست. نعم أختي ما درست بالجامعة. بالجامعة. أحسنت أحسنت ما شاء الله. طيب أحفظتي سورة النبأ يا مريم؟ أحفظتي سورة النبأ يا مريم؟ عمل. طيب غيري.
أحفظتي أما حفظت سورة النبأ يا مريم. أما حفظتي سورة النبأ يا مريم. أحسنتي. ثم فعل المضارع حفظ يحفظ. ألا تحفظين ألا سورة تحفظين. أحسنت. ألا تحفظين سورة النبأ يا مريم. أحسنتي ما شاء الله. لأن هذه الجملة للمخاطب. طيب للمخاطب بسبب هذا تحفظين. حفظ يحفظ، يحفظ يحفظان يحفظون، تحفظ تحفظان يحفظن، تحفظ تحفظان تحفظون تحفظين. أنت تحفظين ہوتا ہے تو أحفظ ألا تحفظين سورة النبأ يا مريم. ما شاء الله جيد. هذا التمرين والله جيد، يعني لابد أنتم تكتبوا. طيب الآن حرف الاستقبال. حرف الاستقبال. Answer the following question using حرف الاستقبال. طيب سيرجع المدير غدا. سأذهب إلى مكة بعد أسبوع إن شاء الله. أذهب إلى الملعب كل مساء. سأذهب هذا المساء إلى المكتبة. من يترجم هذه الجملة الثلاثة؟ أولا يعني الجملة الأولى أخ فواد أنت ابدأ وترجم أولا. سيرجع المدير غدا. ما معنى هذه الجملة؟ نعم يا أخ فواد. أخ فواد موجود معنا؟ يس موجود. طيب موجود. سيرجع المدير غدا. ما معنى هذه الجملة؟ مدير کل يعني آنا ہے. نعم مدير يعني برنسبل يعني HOD. هذا هو برنسبل. مینیجر کل آنا ہے. سيرجع المدير غدا يعني مدير will come tomorrow. هذا الساعة کل. نعم غدا is tomorrow. کل آئے گا. نعم سيرجع المدير ده مدير will return. أولا لابد أنتم تفهموا معناه سا، يعني انظروا إلى الفعل. فعل المضارع القريب. أيوة. من هذا؟ فؤاد. أنا فواد. أحسن ما شاء الله. الفعل المضارع القريب. ماذا نفعل؟ نحن فقط بس نبدأ الفعل بالسا. أيوة. فسيرجع المدير غدا والسا معناه بال. طيب وهذا الفعل المضارع القريب. أحسنت ما شاء الله. سيرجع المدير غدا. the مدير the principal the HOD will come tomorrow. أحسنت. سأذهب إلى مكة بعد أسبوع إن شاء الله. أخ إيزان. سأذهب إلى مكة بعد أسبوع إن شاء الله. I will go to Makkah after 1 week إن شاء الله. أحسنت ما شاء الله يا إيزان. أذهب إلى الملعب كل مساء. سأذهب هذا المساء إلى المكتبة. ألينا هل تستطيعين أن تغيري؟ هم موجود معنا؟ لا هم هو. yes. طيب حولي بين معنا. أولا أذهب إلى الملعب كل مساء. ما معنى هذه الجملة؟ مساء يعني مساء evening يعني. طيب أذهب إلى الملعب كل مساء. إلى الملعب كل مساء. ما معنى؟ ملعب يعني هذا بلاي جراوند. اوكي. أذهب إلى الملعب كل مساء. ما معنى هذه الجملة؟ I went. أذهب کو مطلب I went ہوگا. مطلب أذهب. لا هذا فعل المضارع ليس هذا فعل الماضي. أذهب I go. أذهب إلى الملعب كل مساء. I will go to the playground tomorrow in the evening. لا tomorrow. أذهب ليس I will. أذهب I go. I go to the
playground, every evening. kulla every, Kulla every جی or every evening. kulla okay, kulla masa'in every evening. سأذهب هذا المساء سأذهب هذا المساء إلى المكتبة. سأذهب سا معناه will. I will go. I will go هذا المساء. this evening to نعم to. مكتبة. ما معنى مكتبة؟ مكتب. لا مكتبة معناه مكتب library. To the library. نعم to the library. أحسنتي ما شاء الله. الآن نعم هذا جيد. أذهب إلى الملعب كل مساء. I go to the playground every evening. سأذهب بهذا المساء إلى المكتبة يعني أنا سأذهب إن شاء الله إلى هذا المساء يعني this evening إلى المكتبة. إلى المكتبة. مكتبة معناه المكان الذي فيها كتب كثيرة وللقراءة فقط. المكان الذي فيها كتب كثيرة للقراءة. طيب المكتبة يعني هذا. طيب الآن نحن ماذا نفعل؟ يعني نحن متى يرجع أبوك من بغداد يا علي؟ سيرجع بعد أسبوع. طيب متى يرجع أبوك من بغداد يا علي؟ سيرجع بعد أسبوع. أمل هل أنت يعني أنت ترجمي أنت هذه الجملة الأولى متى يرجع أبوك من بغداد يا علي؟ سيرجع بعد أسبوع. ترجمي هذا أمل. متى يرجع أبوك من بغداد يا علي? When is your father returning from Baghdad, O Ali? سيرجع بعد أسبوع. He will return after a week. أحسنت ما شاء الله. أين تذهب First هذا؟ say when is your father returning? When is your father returning from Baghdad? متى يرجع؟ بالکل इसका मतलब ये होगा when is your father returning. इसको हम ऐसे ही मतलब लेंगे. أحسنتي ما شاء الله. طيب أين تذهب هذا المساء؟ يا أخ فواد أين تذهب هذا المساء؟ لابد أن يعني هذا عليك أن تستعمل سا في جوابك. استعمل سا في جوابك. أين تذهب هذا المساء؟ أخ فواد يلا. اوكي أين يعني هذا أين تذهب هذا المساء؟ نعم. This evening तुम कहाँ जाओगी؟ نعم. الجواب استعمل سا في جوابك. استعمال کریے سا استعمال کریے فی جوابی کا اپنے جواب میں. سا یعنی استعمل سأذهب نا يعني انا قلت استعمل سا آپ استعمال کریے سا کا استعمال کریے جو جواب سأذهب من مكتبة إلى المكتبة قل إلى المكتبة قل هذا المساء. طيب الآن الرقم الثالث متى تكتب الرسالة إلى أمك يا يونس؟ نعم أخ إيزان متى تكتب الرسالة إلى أمك يا يونس؟ When will you write the risala to your mom? ما معنى رسالة؟ ما معنى رسالة؟ letter या फिर किसी letter رسالة معناه letter. yes. हाँ अब इसका जवाब दो. الآن तुझे इसका जो जवाब दोगे आप उसके अंदर आपने सा यूज करना है. सीन जबर सा इसका मतलब होता है will. سأكتب غدا. سأكتب الرسالة. قل سأكتب الرسالة. قل يا أخي سأكتب الرسالة غدا إن شاء الله. غدا إن شاء الله. ختم. I will write it tomorrow إن شاء الله. ٹھیک ہے نا.
سأكتب الرسالة غدا إن شاء الله. هذا جيد ما شاء الله. الرقم 4 سأكتب غدا سأكتب غدا میں کیا مسٹیک ہے؟ نہیں صحیح ہے. سأكتب غدا بالکل صحیح ہے. I will سأكتب get غدا it tomorrow. نہیں بالکل صحیح ہے. میں نے اس میں رسالہ لگا دیا بس تاکہ یہ کہ وہ پھر ہو جائے, ورنہ یہ کہ سأكتب غدا بالکل صحیح ہے. ٹھیک ہے نا. سأكتب غدا هذه جملة صحيحة ما شاء الله يا أخي. طيب يلا الرقم 4 متى تغسل السيارة يا ولد؟ أمل. When are you washing the car, oh boy? When are you washing your car? متى تغسل. When will you يعني کہ wash your car يا ولد. Okay. When you will wash your car, oh boy. نعم. سأغسل السيارة هذا المساء. سأغسل السيارة هذا المساء. أحسن ما سيارة. شاء الله. طيب متى تذهب إلى الحلاق يا هشام؟ حلاق معناه باربر, اسے ہم نائی کہتے ہیں. حلاق معناه باربر. تو متى تذهب إلى الحلاق يا هشام؟ ألينا. متى تذهب إلى الحلاق؟ نعم متى تذهب إلى الحلاق يا هشام؟ آپ نے جواب دینا ہے. حلاق کا میں نے ابھی بھی بتایا تھا حلاق کا مطلب باربر ہے. متى ستذهب إلى الحلاق يا شام؟ نہیں متا اس میں یہ نہیں لگانا ستذهب. آپ نے اس میں جواب دینا ہے اپنی طرف سے, اور اپنی طرف سے جواب دیتے ہوئے جو بھی آپ ورب یوز کریں گی اس میں سین زبر سا شروع میں لگائیے گا. ٹھیک ہے. اچھا فواد بھائی آپ بتا دیں. سأذهب إلى المكتب. غلط ہے بیٹا, پہلے سوچئے. اولاً فکری. سأذهب. ہاں پہلے اس جملے کو اپنے پاس لکھیے صحیح سے, اس کے بعد بتائیے گا. فواد بھائی آپ جواب دیجیے. متى تذهب إلى الحلاق يا هشام؟ یا ہشام. شام تم اس باربر کے پاس کب جاؤ گے؟ ٹھیک ہے. سأذهب إلى الحلاق. الى لگانا تو آخر میں زیر پڑی ہے. سأذهب الى الحلاق. إلى الحلاق بالليل. احسنت ما شاء الله. بالليل. At night I will go to the barber. ما شاء الله احسنت. طيب في أي محطة تنزل يا سيدي؟ في أي محطة تنزل يا سيدي؟ إيزان. في أي محطة تنزل يا سيدي؟ In which station do you want to go, miss? لا نزل ينزل. ما معنى نزل ينزل؟ اترنا. ہاں تو آپ کون سے اسٹیشن پہ اتریں گے؟ او مائی سر. ٹھیک ہے. تو میں اتروں گا سو اینڈ سو اسٹیشن پر. ہاؤ یو ول آنسر؟ کیف انت تجیب بالعربیہ؟ سأنزل. نعم سأنزل في المحطة رقم 1. احسنت ما شاء الله يا اخي. يعني سأنزل في محطة رقم 1. احسنت. I will مطلب میں اتروں گا کہاں پر؟ اسٹیشن نمبر 1 پر. احسنت یار اخی ماشاء اللہ, بہت اچھا جواب دیا آپ نے ماشاء اللہ. طيب الآن انظروا إلى هذا الماضي المضارع المصدر. مصدر ما معنى؟ شوف دخل يدخل دخول, يعني دخل he entered, يدخل he enters, دخول to enter. دخول یا میں بولتا ہوں مصدر کیسے کہتے ہیں. ٹھیک ہے. جیسے ہم اردو میں کہتے ہیں نا اٹھنا, بیٹھنا, کھانا, پینا, چلنا, ٹھیک ہے نا, پڑھنا. یہ جو نا آخر میں لگا رہا ہوں میں, اسے مصدر کہتے ہیں. مصدر سے جو ہے نا وہ ساری چیزیں مطلب آگے بڑھتی ہیں. تو ہر ورب کا کوئی مصدر ہوتا ہے. ٹھیک ہے نا, کہ دس از ایکچوئل ورڈ, دس از ایکچوئل ورب. ٹھیک ہے نا. اب اس مصدر سے
پاسٹ اور پریزنٹ کے اندر مطلب بدلتا ہے. تو دخول کہتے ہیں داخل ہونے کو, ٹھیک ہے نا, دخول مطلب داخل ہونا. تو اب ماضی میں کیا ہے, دخلا وہ داخل ہوا, اور یدخلو وہ داخل ہوتا ہے, ٹھیک ہے نا. اسی طریقے سے دیکھیے یہ آپ کو بتا رہے ہیں کہ ایک ماضی ہے, ایک مضارع ہے, ایک مصدر ہے. مصدر کیا مطلب ہوتا ہے, اوریجنل ورب جو ہے, ٹھیک ہے نا. دخل یدخل دخول یعنی کہ بیٹھنا. رکیبہ یرکبو اس کا مطلب ہوتا ہے سوار ہونا, ٹھیک ہے نا, ٹیک آف کہہ لیں, سوار ہونا. تو رکیبہ یرکبو یہ کیا بنے گا سوال بھائی, رکیبہ یرکبو کیا بنے گا, رکوع رکوب بنے گا, ٹھیک ہے, سوار ہونا. جلسہ یجلسو کیا بنے گا اذان, جلوس. جلوس بنے گا. تو اس کا مطلب ہوگا بیٹھنا, ٹھیک ہے نا, یہ ایک مصدر ہے. نزل ینزل عمل کیا بنے گا, نزول. نزول, بس ہاں نزول. نزول, ہاں وہی نزول. خرج یخرج خروج. سجد یسجد سجود. رکع یرکع رکوع. صعد یصعد صعود. ٹھیک ہے. اچھا انا اريد دقیقہ, 1 منٹ رکیے گا صرف. جی بسم اللہ اولہ و آخرہ. یہ اس طریقے سے دیکھیں, ایک ماضی ہے, ایک مضارع ہے, اور ایک مصدر ہے, ٹھیک ہے. اچھا ایک سیکنڈ ہم دیکھتے ہیں. آئی تھنک ارینا وانٹس ٹو انٹر, ٹھیک ہے. اور ہم لوگ آج اپنی کلاس جو ہے نا وہ کم رکھیں گے. اس کی وجہ یہ ہے کہ ہمارے بہت سارے اسٹوڈنٹس آ نہیں سکیں, ٹھیک ہے نا. تو ہم ذرا پہلے میسج کریں گے, اور یہ جو ماشاء اللہ ریکارڈنگ ہے یہ وہ سب سن سکتے ہیں انشاءاللہ. لیکن اسٹل ہم تھوڑا سا اپنا معاملہ کم رکھیں گے تاکہ جو ہمارا کوئی نیا کانسیپٹ آگے آتا ہے تو اس میں ذرا ہمارے سارے کے سارے جتنے بھی ہمارے ساتھ لوگ ہیں وہ سب شامل ہو جائیں, ٹھیک ہے نا. تو اسی لیے ہم اپنی کلاس کو مختصر رکھیں گے آج. آگے چلتے ہیں. اب دیکھیں, لہذه الحافلة بابان هذا للدخول وذاك للخروج. طيب الآن فواد أخ فواد ترجم هذا, وعلينا please silent yourself. Okay, so point out the master. لهذه الحافلة بابان. لهذه الحافلة بابان. يعني ما معنى هذا للدخول. نعم. لهذه الحافلة بابان. اس بس کے دو دروازے. لهذه الحافلة بابان, دو دروازے, ہاں بابان. اس بس کے دو دروازے ہیں. هذا للدخول, هذا للدخول وذاك للخروج. کیا مطلب ہوگا هذا للدخول کا؟ مصدر هذا دخول مصدر. دخول مصدر ہے دونوں میں, اور خروج دخول. اچھا اس جملے کا مطلب کیا ہوگا؟ خروج. اس جملے کو ٹرانسلیٹ تو کریں. یہ ٹرانسلیشن یہ انٹر ہونے کے لیے اور یہ نکلنے کے لیے. ویری گڈ ماشاءاللہ. اور وہ یہ انٹر ہونے کے لیے اور وہ ایگزٹ ہونے کے لیے. احسن ماشاءاللہ. ناؤ نمبر 2 اذان will translate ما ترجو بعد رجوعه من الحج.
مات الرجل بعد رجوعه من الحج. The man died after returning from Hajj. احسنت ماشاء اللہ یا اخی احسنت. يدخل الطلاب الفصل قبل دخول المدرس ب5 دقائق ويخرجون بعد خروجه. نعم عمل. يدخل الطلاب الفصل قبل دخول المدرس ب5 دقائق. The students enter the classroom 5 minutes before the entry of the teacher, Very good. and they leave بعد خروجه. They leave after his exit. احسنتي ما شاء الله ما شاء After الله. his Very good. exit خروجه. احسنتي ما شاء الله. الرقم 4 قال لنا الطبيب الجلوس هنا مع المريض ممنوع. احسنت. هذه الجملة يعني أنا أريد فواد भाई ترجم هذه الجملة. قال لنا الطبيب الجلوس هنا مع المريض ممنوع. ڈاکٹر نے کہا کس سے؟ کالا لنا سب سے. لنا مطلب ہم سے. ہم سے ہاں. لنا ہمارے لیے نا مطلب ہمارے لیے ہم سے ایک ہی بات ہے. تو ہمارے لیے ہم سے بولیں گے لنا. قال لنا الطبيب ڈاکٹر نے ہم سے کہا. کیا کہا؟ الجلوس هنا مع المريض ممنوع. الجلوس ہونا مع المریض الممنوع. مریض کے ساتھ کیا مریض کے ساتھ جلسہ از لائک جلسہ تو ورب ہے نا. جلوس کسے کہیں گے؟ بیٹھنا. تو الجلوس ہونا سٹنگ ہیئر یہاں بیٹھنا. مع المریض مریض کے ساتھ. سٹنگ ہیئر مریض کے ساتھ منع ہے. ممنوع منع ہے. الجلوس ہونا یہاں بیٹھنا مع المریض مریض کے ساتھ ممنوع. ممنوع بھی مصدر ہے. جی ممنوع بھی مصدر ہے. منع ہے. منع یمنع ہے نا اس کا. منع یمنع اس کا ورب ہے. ممنوع منع یمنع ممنوع. اچھا جی. الصعود على الجبل صعب والنزول منه سهل. هذا علينا حاولي ان تغيري هذه الجمله وبين معنى. لا تغيري بل ترجمي هذه الجمله. الصعود على الجبل صعب والنزول منه سهل. ما معنى صعید یصعد کا مطلب ہوتا ہے کلائم کرنا چڑھنا. صعید یصعد صعود چڑھنا. بیٹا آپ کی آواز کٹ رہی ہے بہت زیادہ. On the mountains is دوبارہ پڑھیے. مطلب کہ پہاڑ پر چڑھنا جو مشکل ہے. والنزول منه سهل پہاڑ پر چڑھنا مشکل ہے اور اترنا آسان ہے. ٹھیک ہے جی. احب رکوب الخیل. نعم یا اخ ایزان احب رکوب الخیل. الخیل کا تو مطلب نہیں پتا ورنہ. خیل یعنی ہارس. خیل یعنی ہارس. اچھا. I love riding on the horse. I like yes, riding on the I horse. like horse riding. Yes. أحب ركوب الخيل. I like horse riding. Remember, ركوب الخيل is horse riding. طيب. قال حامد لابنه ياسر سأذهب إلى السوق بعد رجوعك من المدرسة. أخ فواد. حامد نے اپنے بیٹے سے کہا. بیٹے یاسر سے کہا. اپنے بیٹے یاسر سے کہا سأذهب إلى السوق بعد رجوعك من المدرسة. ہم مارکیٹ جائیں گے. لیسا ہم جب آپ نہیں ہم نہیں ہم نہیں لگا سکتے. آپ سأذهب کا مطلب کیا ہے؟
मार्केट जाना, सअज़हबू ये तो वर्ब है, ये मज़दर थोड़ी है, ये तो वर्ब है। हाँ मैं मार्केट जाऊंगा। हाँ आपके स्कूल जब आप स्कूल से वापस आओगे, जब आप स्कूल से वापस आ जाओगे, आफ्टर योर रिटर्न आई विल गो टू द स्कूल, आफ्टर योर रिटर्न आई विल गो टू द मार्केट आफ्टर यू रिटर्न फ्रॉम द स्कूल। अहसन माशाल्लाह, ठीक है ना। अच्छा अब देखें, आंसर द फॉलोइंग क्वेश्चन यूजिंग अम्मा एज शोन इन द एग्जांपल। अयना तस्कुनूना, इख्वती यस्कुनूना फी महाजिल जामिआ, अम्मा अना फअस्कुनु मआ करीबिन ली। अम्मा as far as I am, ठीक है ना, whereas I am, as for जहाँ तक के मेरा, जहाँ तक ताल्लुक है, अम्मा as for, as far as जहाँ तक ताल्लुक है, ये सारे मतलब है अम्मा के। ये चाह रहे हैं आपसे कि आप जवाब दें अम्मा, यूज करिए अम्मा जवाब देने में अपने, ठीक है। आइए देखते हैं कहाँ है। अतारिफुल इंग्लिसिया व फ्रांसिया जयीदन या हामिद। अमल पहला जवाब आप बताइए। अच्छा नहीं पढ़ लेते, नोट दिया हुआ है। अम्मल इंग्लिसियतु फअरिफुहा जयीदन व अम्मल फ्रांसिया फदरस्तुहा क़ब्ल सनवातिन वलाकिन्नी नसीतुहा अलआन। नाम अमल तर्जुमी हादिही जुमला। أتعرف الإنجليزية والفرنسية جيدا يا حامد? Do you know English and French very well, O Hamid? ठीक है। أما الإنجليزية فأعرفها جيدا. As for English, أما I know it well. الفرنسية فأعرفها جيدا, I know it well. हाँ I know it well. I know it well. وأما الفرنسية, and as for French, فدرستها, I learned it or I read it. I studied it. Learned it قبل سنوات. देखिए learn नहीं होगा, I learned होगा ताल्लम। हाँ قبل سنوات. Okay. वलाकिन्नी, I studied it قبل سنوات, 2 years back. قبل सनवात नहीं, before years. but सनवात is years. قبل सनवात years. नहीं, not 2 2 years years ago, no? not Oh, 2 years. Years ago. Years ago. Okay. I learned it years ago. मतलब काफी सालों पहले मैंने सीखा था। वलाकिन्नी नसीतुहा अलआन। वलाकिन्नी, but now I forgot it now. I forgot it now. ठीक है। अच्छा मैं एक मिनट, ये एक्सरसाइज भी इम्पोर्टेंट है और इसके बाद वाली भी थोड़ी सी, इसके बाद वाली तो खैर ऐसी सही है, ठीक है। और ये सारे वर्ब्स देखें आप, ये सारे वर्ब्स आपने लिखने हैं, सारी वोकैबलरी आपने लिखनी है, ये सारी नई वोकैबलरी है। जो सिंगुलर प्लूरल्स हैं आपने वो भी लिखने हैं और जितने भी वर्ब्स हैं आपने वो भी लिखने हैं, ठीक है। और ये वाली एक्सरसाइज आप लोग, मैं आपको सॉल्व नहीं करवा रहा, आप लोग ये खुद कर लीजिएगा, ठीक है। इससे पहले वाली एक्सरसाइज है और वो आप लोग चाहें तो मतलब बुक पे कर लें या मतलब वैसे ही इसको कंसिडर कर लें, अच्छा है कि कर लें अगर, लेकिन वो मैं आपको एज अ असाइनमेंट नहीं दे रहा। इससे पहले जो ये वाली एक्सरसाइज थी सयरजिउ वाली, ये आप जरूर करिएगा। उससे पहले जो ऊपर एक्सरसाइज है जिसमें आपने फ़ेल माजी मनफी और फ़ेल मुजारे मनफी एक साथ लिखना है, वो ज़रूर करिएगा। और ये बहुत ज़रूरी है, अना ज़हबतु इला सूक़ी और अना अज़हबु इला सूक़, ठीक है ना। अगर पास्ट है तो प्रेजेंट और प्रेजेंट है तो पास्ट, ये सबको प्रेजेंट में करना है तो सबको प्रेजेंट में किस तरह करेंगे, ठीक है। ये आप ज़रूर कर लीजिएगा ये सारी एक्सरसाइजेस। और मैं इसीलिए मैं आपको बता रहा हूँ कि स्टॉप कर रहा हूँ क्लास, क्योंकि कुछ हमारे साथी हैं जो कि नहीं आ सके हैं आज, कुछ हमारे जो स्टूडेंट्स हैं जो कि रेगुलर हैं माशाल्लाह आज आ नहीं सके हैं, तो इसीलिए थोड़ा सा उनकी हमें रियायत करनी कि हम कम रखें अपना और नेक्स्ट लेसन पे नहीं जाए, ठीक है ना। कल इंशाल्लाह मैं ग्रुप में भी मैसेज चला दूँगा, ये इंशाल्लाह विल स्टार्ट ऑन टाइम अल्लाह के हुक्म से, और हम इसको फिर आगे बढ़ाएंगे, ठीक है। तो हम कल हम मज़ीद और ज़्यादा इंतज़ार नहीं करेंगे बल्कि हम तेज़ चलेंगे। तो इंशाल्लाह आज आप लोगों को थोड़ा टाइम मिल जाएगा तो ये सारी एक्सरसाइज सॉल्व करने का, ये सारे वर्ब जो न्यू वोकैबुलरी लिखने का, ठीक है। तो इसको ज़रा पक्का कर लें, कंसोलिडेट कर लें, अच्छा कर लें ताकि हम आगे चलें, ठीक है। कोई आप लोगों का सवाल हो तो प्लीज़ मैं हाजिर हूँ, पूछ लें कोई भी सवाल हो। सर ये क्वेश्चन बता दें कौन से करने हैं, नंबर बता दें कौन से वाले करने हैं होमवर्क के लिए। मैं आपको बताता हूँ होमवर्क के लिए जो क्वेश्चन है ना बताता हूँ।
ان کا نمبر بتا دیں, نمبر, کوشچن نمبر. دیکھیں ایک سیکنڈ, ایک تو یہ نمبر 9 ہے, ٹھیک ہے, ٹھیک, نمبر 9 آپ نے کرنا ہے, نمبر 10 آپ نے کرنا ہے, نمبر 11 کرنا ہے. آپ 9 10 11 یہ 3 ہو گئے. ٹھیک, نمبر 9 10 11 12 چھوڑ دیجیے, 13 بھی چھوڑ دیجیے, اور 14 کرنا ہوگا. ٹھیک, ٹھیک ہے, تو 9 10 11 اور 14, اور اس کے بعد 9 10 11 14 کے بعد پھر یہ جو نیچے جو ووکیبلری دی ہوئی ہے, دس ووکیبلری از ویری امپورٹنٹ. اس میں سارے ورب الگ کر لیں, اور اس میں سنگولر اور پلورل بھی ہیں وہ بھی الگ کر لیجیے گا, اور سب کے میننگ لکھ لیجیے گا. ٹھیک ہے, اللہ تعالیٰ آپ لوگوں کو بہت ہدایت کرے. اور کوئی اور سوال ہو تو پلیز پوچھ لیں. عندما یعنی عندکم سؤال, سب بچے آ رہے ہیں, ذرا میں ان کو ایک دو مرتبہ بتا دوں. جی, میں نے ابھی جو ہوم ورک دیا ہے وہ ہوم ورک یہ دیا ہے کہ ابھی جو ہم پڑھ رہے تھے ایکسرسائز, اس کے اندر ایکسرسائز نمبر 9 10, ایکسرسائز نمبر 9 10 اور 11 اور 14, یہ ساری ایکسرسائز آپ نے 9 10 11 اور 14 آپ نے اپنی نوٹ بک میں کرنی ہے. اور جو اینڈ میں جتنے بھی ورب دیے ہوئے نئے, سارے ورب الگ لکھتے ہیں, اور سنگولر اور پلورلز بھی لکھتے ہیں ود دا میننگس. ٹھیک ہے, یہ آپ لوگوں کا اسائنمنٹ ہے. ایکسرسائز نمبر 9, ایکسرسائز نمبر 10, ایکسرسائز نمبر 11, یہ تینوں لکھنی ہے. ایکسرسائز نمبر 14 بھی لکھنی ہے. ایکسرسائز نمبر 14 اگر آپ کل کے لیے نہ بھی لکھیں تو بھی کوئی ٹینشن نہیں, لیکن خود سے پڑھ لیجیے ایک مطلب. اور جتنی بھی ہماری یہ وربز ہیں سارے اس کے اندر, اس سارے وربز آپ نے لکھنے ہیں ود دا میننگس, اور جو ناؤن اور اس کی مطلب جمع ہے, مفرد اور جمع, یہ دونوں بھی آپ نے لکھنی ہے. ٹھیک ہے, اس کا اہتمام کر لیجیے گا. ٹھیک ہے, جزاکم اللہ خیرا کی دنیا والآخرہ. ہم اپنی کلاس اینڈ کر رہے ہیں آج, میں نے آپ کو بتایا انشاءاللہ کہ کل ہم پھر اس کو اور مزید ڈیٹیل میں لیں گے تاکہ ہمارے باقی جو لوگ نہیں جوائن کر سکیں وہ بھی جوائن کر لیں. ٹھیک ہے, سبحانک اللہم و بحمدک, نشہد ان لا الہ الا انت, نستغفرک و نتوب الیک. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.